تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 190. هنرمندان همایون خرم، منصور نریمان و جهانگیر ملک در این برنامه قطعاتی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 190 تکنوازان.